السلام عليكم. بونجور. La recette d'aujourd'hui est une pâte à brioche à base de mayonnaise. C'est une pâte à multiples utilisations, aussi bien pour les recettes salées que pour les recettes sucrées. On a besoin des ingrédients suivants. 800 g de farine, 165 g de mayonnaise, 15 g de levure boulangère sèche, 20 g de sucre en poudre, une pincée de sel, 400 ml d'eau tiède. الوصفة تاع اليوم هي عبارة عن عجين البريوش اللي غنصوبوه بالمايونيز. غادي نحتاجو ليه العناصر التالية: 800 غرام تاع الطحين، 165 غرام تاع المايونيز، 15 غرام تاع خميرة العجينة حبوب، 20 غرام سكر سنيدة، شوية الملحة، 400 ملليلتر تاع الماء دافي. Pour la préparation, on va pétrir tous les ingrédients dans un robot, mais de telle sorte à commencer par les ingrédients liquides, c'est-à-dire l'eau en premier, suivi de la mayonnaise, puis le sel. Après, on ajoute la farine, le sucre et enfin la levure boulangère, de telle sorte à éloigner le sel de la levure, car le sel agit sur l'action de la levure, c'est-à-dire pour permettre à la levure de réagir dans les meilleures conditions. بالنسبة للعجينة تاع هاد البريوش، غادي نعجنوه في واحد العجانة بحيث غادي نسبقو الماء هو الأول، السوائل، غنتبعو ليه المايونيز، ثم الملحة، عاد نزيدو الطحين، السكر، وفي الأخر الخميرة، بحيث دائما في العجينة خصنا نبعدو الخميرة على الملحة، لان الملحه ما تتخليش الخميره تخدم مزيان. من بعد ما نعجنوا هاد العجينه غادي نخليوها تخمر في العجانه حتى تطلع مزيان، ثم نعاودوا ندوروا العجانه باش نخرجوا هذاك الغاز اللي فرزاتو لينا الخمير. ابري بيتريساج اون ليس لا بات دون لو روبو jusqu'à première fermentation et après on fait tourner le robot pour dégager la pâte. بعد ما عجنا ودلكنا مزيان العجينه البريوش بالمايونيز، غادي نخليوها تخمر الخمره الاولى، ومن بعد ندورو باش نحيدو هاد الغاز اللي طلقت لينا الخميره. ابري بروميير بيتريساج اون فاليسي فيرمونتي لا بات اي ابري اون في تورني لو روبو بور ديغازي لا بات، سيتادير اونلوي لو غاز ليبيري بار لا لوفور بولانجير. عجينة البريوش بالمايونيز هي هذه بعد ما وجدات. لا باتا بريوش à la mayonnaise est à présent prête pour être farcie. تيمكن لينا نعمروها بأي حشوة حبينا، سواء كانت مالحة أو حلوة. On peut la farcir avec n'importe quelle farce sucrée ou salée. بالنسبة
لافارس المالحه، غادي نستعملوا فيها شويه تاع السوسيس تاع البقر طايب ومحيد ليه ليدام، شويه تاع الفرماج ساندويش، وشويه الفرماج محكوك للتزيين. بوغ لافارس سالي اون فا ايتيليزي لي انغريديون سويفون: ان بو دو سوسيس دو بوف كوي اي dégraissé, un peu de fromage sandwich et un peu de fromage râpé. بالنسبة للوصفة الحلوة، يمكن لكم تخدموا أي حشوة بغيتو. أنا هنا فقط خدمت الشوكولات، ندير هلاليات بالشوكولات. Pour la farce sucrée, on peut utiliser n'importe quelle farce. Ici, on a des chocolats. On va faire des croissants au chocolat. من بعد غادي يكون بحاجتنا واحد صفر بيضة، واحد جوج معلقات أو معلقة كبيرة تاع الحليب باش نخلطوها مع البيض للدهن. Après, pour la dorure, on a besoin d'un jaune d'œuf et d'une cuillère à soupe de lait. من بعد خدوا شي شوية العجينة اللي صوبنا تاع المايونيز وطلقوها على واحد ستيلباد أو على واحد مكان العمل اللي شوية مرشوش بالطحين، بحيث تحصلوا على قرص. Après, étalez un peu de pâte de telle sorte à avoir un disque. Coupez ce disque en des triangles égaux. Vous pouvez vous aider de ceci. الى مثلثات متساويه باش يجيوكم الهلاليات قد قد، ثم حطوا في القاعده تاع كل مثلث شويه الشوكولات على حسب القياس اللي بغيتو، وقطعوا شويه هنايا بالموس واحد جهد سنتيم. يا بري كوبي دي تريانغل ايغو اي posez à la base de chaque triangle un peu de chocolat et coupez à ce niveau. من بعد حاولوا تدوروا هاد المثلثات بطبيعة الحال يديكم بجوج، انا راه اليد الاخرى تنصور بها. essayez d'enrouler de telle sorte d'enrouler le triangle de telle sorte à avoir votre croissant. غادي نحطوه على واحد لاطا اللي غتمشي لنا الفران، اللي هي مغطيه اما بورق طبخ او بان سيليكون. Ben, on va le poser sur une plaque allant au four recouverte de papier cuisson ou d'une silicone. Mais avant de faire cuire les croissants, قبل ما نطيبوا لي كرواسون خاصنا نخليوهم يخمروا. Il faut les laisser lever dans un endroit à l'abri de l'air. Ou bien faire chauffer un peu un four, l'éteindre et les mettre dedans. Alors, قبل ما ندخلوهم يطيبوا لينا خصنا نخليوهم يخمروا ثاني مره فواحد المكان اللي يكون ما يكونش فيه الريح، او فقط نسخنوا شويه الفران وندخلوهم الفران وهو طافي حتى يخمروا. قبل ما نشعلو عليهم الفران غادي ندوزو عليهم شويه، اي غندهنو عليهم شويه تاع البيض
اللي خلطنا بالحليب. avant la cuisson il faut faire la dorure avec le jaune d'œuf mélangé ou dilué avec le lait. بالنسبه للوصفه المالحه غادي ناخذ كويرات العجينه اللي صوبنا بالمايونيز بحجم 60 غرام ونطلقوا كل كويره على واحد المكان مرشوش بشويه الطحين نحطو في القاعده نتاع هاد العجينه اللي طلقنا شويه الفرماج ساندويش اي النصف ثم واحد السوسيسان تاع البقر اللي حنا قطعنا لدوائر صغيره خاصكم مزيان تقطعوا كلهم كلها السوسيسات تقطعوا لدوائر pour la farce salée on façonne des boules de 60 grammes. On étale chaque boule sur un plan un peu fariné. On pose à la base un peu de fromage sandwich et une saucisse de bœuf cuite coupée en rondelles. À la partie supérieure, on coupe la pâte sans arriver au bord en des petites bandes. ومن الجهه الفوقانيه نحاول نقطعوا العجين بلا ما نوصلوا للحاشيه بالباندات صغيره من هذه الجهه غادي نحاولوا بطبيعه الحال بجوج يدين نجمعوا العجين بحال هكا خدموا جوج يدين تاعكم بحيث نحصلوا على هاد النتيجه alors on essaye d'enrouler le tout avec les deux mains bien sûr de telle sorte à avoir ce résultat et après laqiw هاد طريفات on joint les deux extrémités de telle sorte à avoir ce résultat لاقيو هاد الجناب بحيث نحصلوا على هاد النتيجه لاقيهم مزيان ما خافوش منهم بحال هكا ومن بعد نجيو نحطوهم على واحد اللاطه اللي غادي يخمروا عليها واللي غادي تكون مغطيه اما بالسيليكون ولا بورق الطبخ يا بري اون لي بوز سور اون بلاك ريكوفيرت دون سيليكون غادي ندهنوهم بصفر البيض اللي حنا خلطنا مع الحليب نخليهم يخمروا اون فالي بادي جوني افيك لو جون ديف اون لو ليس لوفي الهلاليات بالسكرات بعد ما خمروا دهناهم بصفر البيض وغادي ندخلوهم الفران سخون حتى يتحمروا نفس الشيء بالنسبه للمملحات اللي عمرنا بالسوسيس البقر حتى هما بعد ما خمروا عاود هنا بصفر البيض وغندخلوهم يتحمروا ويطيبوا لينا في فران سخون après fermentation des croissants et des salés on va les badigeonner avec le jaune d'œuf et on va les enfourner dans un four chaud jusqu'à dorure brioche mayonnaise هي وجدات بعد ما اختارينا لها مره حشوه مملحه بسوسيس البقر ومره اخرى حشوه حلوه بالشوكولات لا بريوش ا مايونيز اي ا بريزون بريت ابريز افوار شوازي اون فارس سالي او سوسيس de bœuf, une autre fois, une farce sucrée au chocolat. Bonne santé, bon appétit.